پاڻ پنهنجي زال سان گهر ۾ خوش گذارڻ لڳو، پر ٻئي ڏينهن چوٿين ڏينهن ماء ڪراڙي کي وڃي ماني پاڻي پهچائي ايندو آ. امڙ ٿي چئي ٻچا شل تون سکيو هجين، تون خوش هجين، منهنجي لاء جهنگ ته جهنگ ئي سهي، بر ته بر ئي سهي، امڙ جي دل ڪٿان لڀي. منهنجا دوستو وري جو زال کي خبر پئي ته ماء کي ماني پاڻي پهچائي اچي ٿو، وري اچي زال جهيڙو مچايس، او گهر وارا آئون گهر نه ڪنديمانء جيسين ان ماء کي ماري ان جو هيانء ڪڍي آ، ان جي دل ڪڍي مون کي ڏيکار، پوء تنهنجو گهر ڪنديس. منهنجا دوستو هاڻي ان ظالم ڇا ڪيو جو خنجر تکو کڻي پنهنجي امڙ کي مارڻ جي لاء، امڙ کي قتل ڪرڻ جي لاء تيز خنجر کڻي جهنگل ڏي هليو آ. هوڏو امڙ رستا پئي نهاري، مولا منهنجي ٻچي الائي ڇو دير ڪئي، هيڏا ڏينهن لڳي ويا آهن، ڇو منهنجو ٻچو اڃا نه آيو. پري کان ڏٺئي پٽ اچي پيو، ماء ويچاري خوشيء ۾ نه پئي ماپي، منهنجو ٻچو اچي رهيو آ. جيڏي مهل هي ظالم ويجهو آيو، خنجر ڪڍي امڙ جي ڇاتيء ۾ هنيائين، ماء ويچاري پٺيء ڀر ڪري ڦٿڪندي دم پرواز ٿي ويو. ماء وفات ڪري وئي، ان جو سينو چيري ان مان دل ڪڍيائين، اها دل ڪڍي هاڻي گهر ڏي موٽيو آ، زال کي ڏيکاريان، زال ڏاڍي خوش ٿيندي، اها دل ڪڍيون امڙ جي رستي ۾ اچي پيو، اوچتو ٿاٻو آيس، منهن ڀر ڪريو ته امڙ جي دل مان آواز آيو، او منهنجا ٻچا! رب شل توکي ٿڪن کان بچائي، رب شل توکي ڏکيو ڏينهن نه ڏيکاري، توڙي مون کي ماريون ٿو وڃين، پر مان امڙ توکي وري به دعائون ٿي ڏيان. هو عدل ڪر احترام امان جو، امان به نيٺ امان. چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏهن، امان ڪري سڏ ڪبو آ. عدل ڪر احترام امان جو، امان به نيٺ امان. امڙ جي عزت ڪر، ابي جو احترام ڪر. او مٺا! مديني واري سائين فرمايو، رضاء الرب في رضا الوالد و سخط الرب في سخط الوالد. الله جي رضا پيء کي راضي ڪرڻ ۾ آ، الله جو ڏمر، قهر ۽ ڪاوڙ پيء کي ناراض ڪرڻ ۾ آ. جنهن تي ابو امڙ راضي، انهي تي رب الرحمان به راضي. اوڙي پاڙي سان سٺو سلوڪ رک، هارين نارين سان سٺو سلوڪ رک، هاري تنهنجا ٻچا آهن، رب توکي زميندار ڪيو آ، ملڪيت وارو ڪيو آ، هو غريب آهن، مسڪين آهن، آڌي رات جو اٿي لنڊيون لتاڙي وڃي ٻنيء جي سنڀال لهن ٿا، تنهنجا بنگلا، تنهنجا خرچ انهن غريب مسڪينن جي خون ۽ پسيني تي آباد ٿيندا آهن، انهن مسڪينن کي پنهنجي ٻچن وانگر سمجهه، انهن جي نياڻين کي پنهنجون نياڻين وانگر سمجهه، انهن جا ٻچا، انهن جا ننگ نياڻين جي تون حفاظت ائين ڪر جيئن پنهنجي ٻچن جي حفاظت ڪندو. مديني واري سائين فرمايو، ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته، توهان مان هر هڪ ڌنار آ، هر هڪ کان پنهنجي ڌڻ جي باري ۾ پڇيو ويندو. گهر جا وڏا آهيو نه، توهان کان گهر جي باري ۾ پڇاڻو ٿيندو. سائين اچو، سائين اچو. بابا سائين وٺي آ. او مٺا، توکان تنهنجي ٻچن جي باري ۾ پڇاڻو ٿيندو. خطيب اهل سنت حضرت قبله سائين نصير آباد کان تشريف فرما ٿيا آهن. مولانا خليل احمد انقلابي انهن جو روحاني نوراني بيان توهان کي ٻڌڻو آهي. ٻڌندؤ يا نه ٻڌندؤ؟ هٿ مٿي کڻو ڪهڙا ڪهڙا ٻڌندؤ؟ ائين نه جو وري پاسڙو وٺي کسڪيا نڪتا وڃو. ههڙيون راتيون قسمت سانگي ملنديون هن ۽ ههڙا نوراني چهرا، ههڙا نوراني مهانڊا الله تعاليٰ مڀاڳن کي زيارت ملاقات ڪرائيندو آهي. ٻڌندؤ نه مجلس؟ ڇا ٿا چئو؟ اٿڻو ناهي. مان سائين کان اجازت. دين کان به اجازت مون کي وري ٻئي هنڌ واعدو ڏنل آ پر مجلس انشاء الله جاري هوندي توهان کي مجلس ٻڌڻي آ ڪنهن کي اٿڻو ناهي. هڪڙو ڀيرو وري هٿ کڻي ٻڌندؤ نه مجلس. منهنجا دوستو ته پنهنجي پاڙي وارن سان سٺو سلوڪ رکو، ابي امڙ جي عزت ۽ احترام ڪيو، پنهنجي مديني واري سائين فرمايو ته ارحموا من في الارض يرحمڪم من في السماء زمين وارن تي توهان ٻاجهه ڪيو، آسمان وارو توهان تي ٻاجهه ڪندو. من لا يرحم فلا يرحم جيڪو ٻين تي رحم نه ڪندو انهن تي رحم نه ڪيو ويندو، جيڪڏهن چاهيو ٿا الله توهان کي معاف ڪري ته توهان ماڻهن جون غلطيون معاف ڪيو. ڪو خطا ڪري توهان جي تڏي تي اچي ڀلا بلاد نه وٺو، وير نه وٺو، بخشي ڇڏيو، جيڪي ٻين کي بخشيندا آهن الله انهن کي بخشي ڇڏيندو. مديني واري سائين فرمايو ته ليس منا ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر ڪبيرنا اهو ماڻهو اسان جو ناهي، اسان مان ناهي، جيڪو ننڍن تي ٻاجهه نه ڪري وڏن جو ادب نه ڪري. وڏن جو ادب ڪيو، وڏن جو احترام ڪيو، اذا جاء ڪريم قوم فاڪرموه عزت وارو توهان وٽ اچي ته ان جي عزت سڃاڻو. عزت وارن جي عزت ڪيو، قوم جو چڱو مڙس اچي ان جي عزت ڪيو، ننڍن جي مٿان ٻاجهه ڪيو، شفقت ڪيو، عالم اچي ته عالم جي عزت ڪيو. مديني واري سائين فرمايو ته جي عالمن جي توهان کي خبر پوي ته انهن جو شان ڇا آهي ته عالم جو پير زمين تي پوڻ نه ڏيو، عالمن کي پنهنجي ڪلهن تي کڻي گهمايو. عالم نبي جا وارث هن، عالم نبي جي سيني جا وار هن. مديني واري سائين فرمايو، من صافح عالما فڪانما صافحني، جنهن عالم سان مصافحو ڪيو، هٿ ملايو، ان ڄڻ مون محمد سان هٿ ملايو. مٺا عالمن جي عزت ڪيو، قرآن جي حافظن جي عزت ڪيو، سيدن جي عزت ڪيو، آل رسول جو احترام ڪيو. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته جيڪو منهنجي آل سان خير خواهي، ڀلائي چڱائي ڪري ٿو، ان جو بدلو مان محمد پاڻ. ڪريم منهنجو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. مجلس جاري آ.